الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. عزیزاں، اللہ رب العزت سورة آل عمران آخرا فرمائتا: إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب۔ زمین و آسمان جوڑ کنگا و روچ و شپانی بدل بیگا، اے سجیں چیز یک نشانی آں۔ کئی واسطہ؟ ہما مردمانی واسطہ کہ ہوش ہا، دانایانی واسطہ۔ و اے وہد بدل باں، روچ بدل باں، سال بدل باں، ماہ بدل باں، اشانی تہا اللہ رب العزت ء ہنچیں روچاں ہنچیں فضیلت، ہنچیں برکت داتا کہ دگہ روچاں نہ داتا۔ ہنچو کہ اللہ رب العزت ء مکہ و مدینہ و مسجد الاقصی ء اے فضیلت داتگاں، دگہ سرزمین ء اے فضیلت نیستاں۔ و ہنچو رب العزت ء رمضان ء، ماہ رمضان ء سجیں ماہے اے فضیلت داتگی 11 ماہاں نیستاں۔ ہنچو کہ اللہ رب العزت ء لہتیں موسم اے کتگ کہ مؤمن بہرمند بباں مز و اجرا چہ اے موسمانی تہا۔ امام ابن رجب ء فرمائتا: فالسعيد من اغتنم الشهور والأيام والساعات وتقرب فيها إلى مولاه۔ شی کہ گل و شادانی مردم ہمشیں کہ آ وترا بہرمند کن اے موسمانی تہا، و ماہ و روچ و ساہتاں آ اللہ رب العزت ء عبادت ء تہا گوازینی۔ و اے موسم عزیزاں مرچی مغربا رند شروع بیتا۔ مرچی مغربا رند یا وہدی شروع بیتا۔ 10 روچ شروع بیتگاں۔ دنیا ء بہتریں دہیں روچاں۔ ذوالحجہ اولی دہیں روچ، دنیا ء بہتریں دہیں روچاں۔ مرچی بیا عزیزاں من اندیں چاریں، پرچا اے بہتریں دہیں روچ بیتگاں؟ اے دہیں روچانی تہا چی چیز ہا کہ سال ء دگہ دہیں روچانی تہا نے؟ ہمے جاگہ ء رستگاں اے دہیں روچ کہ امام ابن تیمیہ جست کنگ بیتگے کہ ذوالحجہ ء اولی دہیں روچ بہتراں اگر رمضان ء آخری دہیں شپ، آخری دہیں روچ؟ امام ابن تیمیہ فرمائتا کہ روچ ذوالحجہ ء اولی دہیں بہتراں و شپ رمضان ء آخری دہیں شپ بہتراں۔ نی رمضان ء آخری دہیں روچاں چی ہم دیمتر اشانی اجر مزیں کہ یک اشان توکا، اشان تہا یکے نیکیں اعمال بکاں۔ گڑا بیائے عزیزاں چاریں پرچا اے چیز بیتا۔ اللہ رب العزت ء کانچو میں امام صاحب اللہ رب العزت کامیات کنا کہ ونتے والفجر وليال عشر۔ یکے چیزے سرا قسم پرچا وا مردمے مخلوقے؟ اگر تو سوگند ورے اللہ رب العزت سرا پرچا؟ چمیکہ سوگند وا خلاص۔ اللہ رب العزت سرا تو سوگند وا، اشیا چی بستریں چیز نی۔ بزاں یک بلاہیں چیزے۔ و بندہ مخلوق سوائے اللہ رب العزت سرا دگہ کسی سرا سوگند نوا۔ بلے اللہ رب العزت ہر مخلوق سرا اگا سوگند وا وارت کاں۔ اللہ رب العزت فرمائتا والفجر، فجر سرا سوگند وارتگے، وليال عشر، 10 شپاں اشان سرا ہم سوگند وارتگے۔ امام ابن کثیر فرمائتا، ہنچو کہ امام ابن عباس رضی اللہ عنہ فرمائتا کہ اے دہیں شپ عشر ذی الحجہ اولی دہیں شپاں۔ مفسرین، جمہور مفسرین، گیشتر مفسرین ہمیں قول سرایاں۔ گڑا اللہ رب العزت چیزی سرا قسم وا، گڑا ما بزانیں عزیزاں، اے معمولی چیزی نہیں۔ اللہ رب العزت مارا حکم داتا کہ ما باز ذکر بکنیں۔ لہتے نام گپتگیں روچاں، لہتے زانتگیں روچاں۔ ويذكر اسم الله في أيام معلومات۔ امام ابن عباس فرمائتا، یا ایام معلومات، اے ذی الحجہ اولی دہیں روچاں۔ اے دہیں روچاں اسلام ء یک بلاہیں رکنے ہم ہستیں، شروع بیتیں اے دہیں روچانی تہا۔ اے رکن حج ایں، اللہ رب العزت ء لوگ ء زیارت کنگیں۔ و لہتے مناسکاں رسول صلی اللہ علیہ وسلم ء اے مناسکانی سرپدی مارا داتا، ہما وڑا کہ رسول صلی اللہ علیہ وسلم کتا مارا ہما وڑا کنگی ایں۔ اے حج عزیزاں انچیں بلاہیں چیزے کہ اگر تو حج کو، حج ء رند تو ہنچو لوگا واپس بے، گوشیگا تو تی مات لاپ ء در اتکگے، گناہیا چی پاک بے، گناہیا چی پاک بے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا عمرو بن العاص واسطہ، عمرو بن العاص وتی دست، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ دست شہار دے، من ترا مبایعہ کناں، بزاں من تئی گوما باں۔ رسول صلی اللہ علیہ وسلم دست شہار داتا، عمرو بن العاص دست کشتا، شو من بلے شرطے ہا، شرطے ہمیں بیتا کہ منی سجیں گناہ معاف بباں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا؟ اما علمت ان الاسلام یهدم ما کان قبله؟ تو نزانے کہ اسلام ہر گناہے تو کتا وتی پشتا لد داتا آیاں معاف کاں؟ وان الهجرة تهدم ما کان قبلها، او ہجرت تو کافرانی ملکا چہ در کائے، مسلمانانی ملکا روئے۔ ہجرت ہمیں چیزیں، ہمیں چیزیں ہجرت حکم مارا دین تہا رستہ۔ نا کہ ما مسلمانانی ملکا درکائیں، کافرانی ملکا رویں۔ اے چیز ہجرت اشیا نگوشاں۔ و ہمے ہجرت کہ تو وتی دین بچارینگ واسطہ روئے درکائے، کافرانی ملکا چہ روئے مسلمانانی ملکا، ہمے ہجرت تئی سجیں گناہ معاف کن۔ بلے انی چی بیگائیں؟ مسلمانانی ملک لب بیگائیں، دنیا واسطہ دگہ جاگہ مردم روگائیں۔ وأن الحج يهدم ما كان قبله۔ و حج، حجا چہ پیسر ہر چیزی بیتا، اگاں حج تئی ہمے طریقہ بہ بی کہ اللہ رب العزت رسول ترا سرپدی داتا، و اللہ رب العزت واسطہ بہ بی، چو مہ بی کہ ما حج کناں کہ ہو حاجی پلانی بباں، انا، اللہ رب العزت واسطہ بہ بی، گڑا اے حج تئی سجیں گناہ معاف کن۔ رجع كيوم ولدته أمه، چونکہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا۔ و ہر نیکی عزیزاں اے دہیں روچانی تہا ہستیں، ہرچ نیکیں کارے اے دہیں روچانی تہا تو کنے، اشانی اجر سجیں سالے توکا تو ہرچ نیکی کتا، آئینی اجر دگہ یکے و اشانی تہا نیکیانی اجر دگہ یکے۔ کایا گوشتا اے گپ؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ ما وتی دین قرآن و سنتا چہ زیریں عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، کہ اے دہیں روچاں چہ۔ قالوا، رسول صلی اللہ علیہ وسلم جست کت کہ یا رسول اللہ، ولا الجهاد في سبيل الله، کہ جہاد کہ مردم در کے جہاد کاں، بلکہ واپس کے یا نے، اے کارا چہ ہوں شتر نہیں؟ بزاں اے کارا چہ ہم شتریں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ولا الجهاد في سبيل الله، جہاد ہوں اللہ راہا، جہاد اجر ہوں اے نہیں کہ اے روچاں تو نیکی کریں۔ الا، سوائے کہ یک مردینے، یک مردمے، رجل خرج بماله ونفسه فلم يعد من ذلك بشيء، او فلم يرجع من ذلك بشيء، کہ سوائے یک مردمے وتی مالا، وتی نفسا زیری درکیتیں اللہ راہا جہادا، نا ای مال واپس بی و نا ای جند واپس بی، گڑا ای مردم شتریں۔ گڑا ما بزانیں عزیزاں، اے کسانیں چیز نیاں۔ اے دہیں روچاں یک روچے ہا، یکیں روچا تو روچگ بئے، تئی پیسریگیں سال گناہ و دیم سال گناہ درستاں اللہ رب العزت بخشی۔ یوم عرفہ، عرفہ روچیں، یکفر السنة الماضية والقادمة او والقابلة، او كما قال صلی اللہ علیہ وسلم۔ یک روچے تو روچگ بئے، تئی پیسریگیں سال گناہ و دیم سال گناہ درو معاف ما۔ اے روچ کجام روچائیں؟ ہمے دہیں روچائیں۔ و اے روچ تہا اللہ رب العزت وتی بندیانی ہمینچو گردن بخشی، جہنما چی دیر کاں، دگہ روچا نہ بیتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة۔ سجینا چی گیشتر بندیانی گردنا دیر کاں، معاف کاں، جہنما چی بخشی گردنا، جہنما چی بچارینی، جہنما چی گردنا بندیانی اے روچا چی۔ گڑا عظیمیں روچے عزیزاں۔ ہمے دہیں روچانی تہا مسلمان حاجی بہ بی یا غیر حاجی، آ ہونا ریچی کئی واسطہ؟ اللہ رب العزت واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من هراقة الدم۔ نحر روچا، عید روچا بہترین تی کار ہمشیں، اشیا چی بہترین کار دگہ تو ہچ نہ کنے، اگہ اے کارا تو بکنے۔ چیئے؟ کہ ہونا ریچے اللہ رب العزت واسطہ۔ اللہ رب العزت ای ہون ریچ ضرورت نہیں عزیزاں، ولكن يناله التقوى منكم۔ اللہ رب العزت پرہیزگاریا چاری، شمئے دلے ترسا چاری، شمئے ترسے و پرہیزگاری سرا شمئے اجرا دنتیں۔ گڑا ہر یکے قربانی دات کاں، ای دست رسائیں، اے اجرا چہ وترا محروم مکنتیں عزیزاں۔ و قربانی بارا انشاءاللہ آخرا چند گپ ہم ما جنیں۔ و ہنچو کہ ما گوشتگا کہ مردم ذکر بکن اللہ رب العزت ء۔ یک اجرے ہا، یک چیزے، یک مزے بندہ ء رسی۔ امام ابن قیم فرمائتا، اگاں اللہ رب العزت ذکرا سوائے ای مز ء دگہ ہچ مز مبیتیں، مردما گڑا کافی ء کہ ذکر اللہ نہ داتگا۔ اللہ رب العزت حدیث قدسی ء فرمائنی کہ انا عند ظن عبدي حين يذكرني وانا معه حين يذكرني، فإن ذكرني في نفسه ذكرته في نفسي، وإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منه۔ اللہ رب العزت ذکرا کنے، اللہ وتی تہا اللہ رب العزت تئی ذکرا کن۔ اگاں یک دیوانی ء جاگہی ء تو اللہ رب العزت ذکرا کنے، ای جاگہ چہ بہترین جاگہ، ای دیوان چہ بہترین دیوانی اللہ رب العزت تئی ذکرا کن۔ اللہ رب العزت دیوان کئیں؟ فرشتہ دیما تئی ذکرا کن۔ آسمان مخلوقاتان دیما تئی ذکرا کن۔ گڑا تو نہ لوٹے کہ اللہ رب العزت تئی ذکرا بکن۔ گڑا ما ای چیزا الم مدییں۔ و سنت ہمشیں عزیزاں کہ تکبیرا مردم شروع بکا، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ تکبیر شروع بکن۔ تکبیر دو تکبیر عزیزاں، یکے گوشاں کہ مطلق، اے مرچگیں روچا چے ذی الحجہ شپا مغرب نماز رند اے شروع بیتے۔ ذی الحجہ ماہ شروع بی تاں سیمی روچے تشریق، ذی الحجہ 13 مغربا پیسر اے تہلیل شروع بی۔ تکبیر مطلق اے۔ ہر جاگہ بے، ابن عمر و ابو ہریرہ اے وہدا در اتکگاں بازارا تکبیر کتگا برزیں آوازا کہ مردم بیحال مباں، مشمشاں مردم۔ گڑا مردماں ہم تکبیر کتاں، شن تکبیر گما، ہنچو کہ اثر توکا اتکا۔ و یک تکبیر مقیدے کہ نمازا رند بیتیں، عرفہ فجرا رند شروع بی، ذی الحجہ 13می روچے عصر نمازا ہلاس بی۔ اے مقیدیں تکبیرے۔ و بعض مردماں ما گندے عرفہ روچا گوشی کہ لازم ما درو ہور بیں تکبیر کنیں مسیت مردم۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت نہیں۔ ہر یکے تکبیر کن، تکبیر مقیدہ یا تکبیر مطلقہ، ہر یکے جدا تکبیر بکن۔ لازم نہ کہ مسیت یکیں آواز ہور ببی۔ ہوریں آواز کہ تو زور چو بکنے کہ من آواز مردمان گما ہور ببی، اے یک بدعے تو بزن کو۔ انچو کہ امام ابن باز فرمائتا رحمت اللہ علیہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا عزیزاں، ما من ایام اعظم عند اللہ، عظیم ترین، برز شان ترین، اجر دار ترین روچ، و احب الیہ العمل فیہن من هذه الایام العشر۔ اللہ رب العزت دوست بی، دوست ترین روچ اللہ رب العزت کہ ما اشان تہا نیکیں کار بکنیں۔ فاکثروا فیہن من التہلیل والتکبیر والتحمید۔ گڑا لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ، باز بگشے اے روچان تہا۔ ما اشان گوشیں، اشانی مطلبا ہم بزانیں عزیزاں۔ تہلیل لا الہ الا اللہ، کہ معبود نے برحق سوائے اللہ رب العزت۔ تکبیر، اللہ رب العزت چے مستریں ہچ چیز نے۔ اللہ اکبر، الحمدللہ، کہ اللہ رب العزت تعریف تو بیان کنے دوستی گوما۔ او اے روچان تہا اللہ رب العزت فرمائتا کہ اے باحرمتیں ماہے کہ فلا تظلموا فیہن انفسکم، گڑا وتی سرا وت ظلم مکنے اے روچان تہا۔ وتی سرا مردم چطور ظلم کن کہ گناہان تہا ببی، گناہ بکن، گڑا وتی سرا وا یا ظلم کو۔ اشان چے رند گڑا عزیزاں کہتیں عید روچ۔ عید روچ بابتا فرمائتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ایام اکل و شرب و ذکر اللہ، او ذکر للہ، کہ ورگ روچاں و اللہ رب العزت ذکر کنگے روچاں۔ عید نماز یک سنہ مؤکدہ، شروقا رند نماز وہد بیتیں۔ یک سنہ مؤکدہ کہ رسول صلی اللہ علیہ وسلم الا نداتا، اگاں اقامت حالتا بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا و حکم داتا، انچو کہ ام المؤمنین فرمائتا کہ ان نخرج فیها العواتق وذات الخدور من النساء، کہ والحیض، ہر یکے جنین کہ عذر تہائیں، اے ہوں در بیتیں عید نمازا۔ ہر جنی چک کہ لوگ توکائیں، اے ہم در بیتیں عید نمازا۔ بلے ہر یکے عذر تہائیں کہ آئین بابتا فرمائتا رسول صلی اللہ علیہ وسلم، فلیعتزلن المصلی، کہ یک طرفی بنندہ، ولیشہدن الخیر، کہ خیرا موجود بباں۔ گڑا سنت ہمشیں مردم وتی چکان گوما در بیتیں عید نماز طرفا۔ مؤکدیں سنتے۔ اے عیدا سنت ہمشیں کہ مردم روچگی حالتا در بیتیں نماز واسطہ و رندا وتی قربانیا چی بوا۔ و عید نماز طریقہ انچو کہ شما زانے عزیزاں، اولی رکاتا ہپت تکبیراں و دومی رکاتا پنچ تکبیراں۔ اولیگا ہپتاں، دومیگا پنچ تکبیراں۔ نمازا رند خطبہ بی و خطبہ گوشدارگ یک سنتے۔ جمعہ خطبہ گوشدارگ ہنچو کہ شما زانے واجبیں۔ جمعہ وہدا تو وتی ہمبراہ گوشت نکنے کہ ہاموش ببی یا گوشدار۔ تئی جمعہ اجر روتیں۔ بلے عید وہدا عید خطبہ یک سنتے۔ و سنت ہمشی کہ عید وہدا تو ہما راہا اتکے دگہ راہیا روے۔ و سنت ہمشی کہ تو زندگانی زیارتا کنے۔ وشیں روچے تو کئی زیارتا کنے؟ زندگانی زیارتا کنے۔ ادا ما قبرستان کرا گوزیں، عید رند مردم گوست نکن چہ رشا چے۔ پرچا؟ عید نماز کناں کایاں قبرانی سرا، بلکن یکے زندگیں براتے ہا، زندگیں مردمے ہا، اے زیارتا نکن، رو قبر زیارتا کن مردگے۔ مردگ زیارت اجر نئیں، اے وہدا سنت نئیں، بلے مردگ زیارت مردماں قیامتا یاد دلائینی، تذکرکم الآخرہ۔ اے وہدا تو برو زندگانی زیارتا بکن۔ و سنت ہمشیں عزیزاں کہ تو وتارا چہ قربانیا چہ محروم مکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من وجد سعة ولم يضح فلا يقربن مصلانا، کہ مئے عیدگاہا آ میتیں، آئی دسترس ہا و آ قربانی نداں۔ علماء فرمائتا، امام ابن عثیمین ءَ فرمائتا کہ اے قربانی دلیل ایں، اے زیادہ ہمے جاگہ رواں کہ واجب ایں، بلے اے سنہ مؤکدہ ایں، اصل ہمشے، راجح ہمشے کہ اے واجب نہ ایں۔ بلے مردم اگر دسترس ہاں چو مگو کہ اے قربانی الم مدنت ایں۔ قربانی حکم یا مشروعیت اللہ رب العزت مارا فرمائتا قرآن توکا کہ فصل لربک وانحر، اللہ رب العزت واسطہ نماز بکن و قربانی بدے۔ اللہ رب العزت فرمائتا سورۃ انعام آخرا، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین، کہ منی قربانی، منی زندگی، منی مرگ اللہ رب العزت واسطہ آیاں۔ و اے یک سنہ مؤکدہ ای۔ ہنچو کہ امام صاحب مارا یاد دلائنت، عزیزاں، ہر یکے قربانی داں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا دخل العشر واراد احدکم ان یضحی فلا یأخذن من شعره واظفاره۔ لوگ واجہ وتی ہمے مردین، لوگ مستر، ہمشی رب الاسرہ گوشاں عربیا، اے وتی ناکناں وتی میداں دیر مکنت ایں۔ وتی ناکناں وتی میداں اے دیر مکن تاں وتی قربانیاں نہ داں، قربانیاں نہ کشی بزاں۔ ہر یکے چول یکے، آ یک قربانی کافی ایں آیانی واسطہ۔ ہر یکے چول یکے۔ قربانی چیا چی بی بی؟ بہیمۃ الانعام۔ اللہ رب العزت قرآن فرمائتا، بہیمۃ الانعام کہ پسا چے، ہشترا چے، گوکا چے۔ یکے گوشی، اے چیزاں ہوں مارا یک سرپدی دین داں عزیزاں۔ شر گوشی، یعنی آسک قیمت گیشتریں۔ منا طاقت ہا، ما آسک کشاں، جائزیں؟ ما ہپس کشاں، جائزیں؟ جائز نہیں۔ کہ دین رسول صلی اللہ علیہ وسلم مارا سکارینتا، ہما چیز بہتریں، ہما چیز رسول صلی اللہ علیہ وسلم مارا سکارینتا۔ دین مئے عقل سرا نہ ایں۔ اگاں دین عقل سرا بیتیں، گڑا جورابانی سرا مسح کنگ مردماں جہلا چے مسح کتگا، سرا مسح نہ کتگا۔ پرچا؟ چمیکہ گندگی و کچرا جورابان جہلا لگی، خف چیرا لگی۔ پرچا گڑا برزا مسح کنے؟ چمیکہ ما دلیل گوما رویں۔ لہتی شروطاں قربانیاں بباں۔ اے ہمے شروطاں رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ العوراء بین عورها، اے نچلی۔ یکی چم وتی جاگہاں نہ ایں قربانی، کانڈے بی بی یا یک چمی بسری جاگہی چے، اے جائز نہ ایں ایشی قربانی دیگ۔ یکی بیمارے، المریضہ البین مرضها، کہ آ وت شت نہ کن، چرت نہ کن، گڑا اے ایشی قربانی دیگ ہم جائز نہ ایں۔ والعرجاء بین ضلعها، ہمے کہ لنگیں، پادی سیدھا نہ ایں۔ والعجفاء التي لا تنقي، ہمے کہ سکیں کمزورے، سک کمزوریں، بلے کہ بیمار نہ ایں، بلے سک کمزوریں، اے ہوں، اے چاریں عیباں قربانی تہا مہ باں۔ قربانی لہتی عمر توکا بی، ہنچو بلوچ نہ گوشن، دپا دو بی بی، سجینا چی پیسر حدیث اتکا کہ ضأن، ضأن ہمشی کہ 6 ماہ برز بی بیتے۔ ضأن چی بلوچیا؟ کے ترجمہ کنتے شباباں چے؟ میش، نرینہ چی گوشاں؟ گرانڈے۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث اتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم ضحى بكبشين أملحين أقرنين۔ دگہ حدیث اتکا کہ موجوئین۔ رسول صلی اللہ علیہ وسلم قربانی دو گرانڈ بیتگاں، کانٹ والا، او زنڈ بیتگاں، پزور بیتگاں، پزوریں بیتگاں۔ او موجوئین، موجوئین ہمشی کہ بلوچ نوشن شی گلت کتا۔ علماء فرمائتا کہ ہما گرانڈ تو گوہتگ کنے، آ چی بیتیں؟ پزورتر بی۔ میشا 6 ماہ برز بی بی۔ پسا چچو بی بی؟ پسا سالے بی بی۔ و عیوباں چی ہالک بی بی۔ و عید نمازا رند تاں 13می روچ مغربا پیسر تو قربانیا دات کنے۔ اے سجیں وہداں عید اولی روچا، دومی روچا، سیمی روچا، چارمی روچا مغربا پیسر تو قربانیا دات کنے۔ اے وہد نے۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، اللہ رب العزت مارا نیکیں اعمال توفیقا بداں، اے مبارکیں دہیں روچاں و ہر وہدا تاں اللہ رب العزت ملاقاتا ما کنیں و اللہ رب العزت مسلمانانی ملکا و مئے ملکا مکرانا اللہ رب العزت سبز و آباد بکاں و ظالمانی ظلما آ ملکان سرا چی چست بکاں و اللہ رب العزت آیاں زمین و آسمانا چی روزیگ بداں۔ گوشے آمین۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.